اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، بھائیو، میں آپ دا شکر گزار محمد شاہد اور آپ حضرات ݙیہدے پئے وے شاہد ویلاگ 622۔ اڄ اساں آپ حضرات کوں ہک ٻہوں وݙی پارک، قیصر پارک کلر والی، ایندی اڄ اساں آپ حضرات کوں ایندا تعارف وی کرویسوں۔ اڄ اساں آپ حضرات کوں اے پارک دی سیر وی کرویسوں۔ آپ حضرات کوں گزارش التماس ہے کہ ساݙا جیڑھا یوٹیوب چینل شاہد ویلاگ 622، ایکوں سبسکرائب کریسو، اپݨی آل نوٹیفیکیشن وی آن رکھسو، تاکہ روزانہ دی جیڑھی ساݙی ویڈیو ہے، او آپ حضرات تک آسانی دے نال پہنچ ونڄے۔ دوستو، بھائیو، پارک دے بارے آپ حضرات کوں اساں ݙسیندوں۔ ایندے کنے پہلے اساں اپݨے ٹاپک دے اتے تھوڑی بہتی ایویں ڳالھ کر گھنوں۔ ساݙا ٹاپک نماز کے احکام، اور اوندے وچوں اڄ اساں آپ حضرات کوں ݙسیسوں اذان دے حوالے دے نال، جو ہر مسلمان کوں اے پتہ ہووݨا چاہیدا ہے کہ اذان دے جیڑھے حروف ہن، او 15 ہن۔ تے حروف دے وچ جیڑھے لفظ ہن اذان دے، او 15 ہن۔ جیڑھے حرف ہن، اللہ اکبر، اللہ اکبر، ہک حرف دے بدلے اے جیڑھا بندہ اذان دا جواب ݙیندے، اوکوں 1000 ثواب ملیا ویندے اور 1000 گناہ وی معاف تھی ویندن۔ تے دوستو، بھائیو، جیڑھے لفظ ہن اذان دے، اے ٹوٹل 15 ہن۔ تے ہیندے بارے ݙسایا ڳئے جو 3,24,000 بندہ ثواب کما گھندے، اگر او بندہ اذان دا یکا ٹوٹل جواب ݙیوے تاں۔ تے دوستو، بھائیو، ہݨ ݙیکھو، ساݙے سامݨے آسانی ڈھیر ملی ڳئی ہے، تھئی ڳئی ہے، جو بخشیجݨ دی جیڑھی آسانی ہے، بخشش دے جیڑھے سامان ہن، اللہ تبارک و تعالیٰ ساکوں کئی طریقے نال اساں مسلمانیں کوں ݙے ݙتس۔ تے اساں مسلمانیں کوں چاہیدا ہے جو جتنا وی اسلامی حوالے دے نال ڳالھ بات کیتی ونڄے، اوکوں دل دماغ دے نال سوچ سمجھ تے سݨ گھنݨا اور اوندے اتے عمل وی کرݨا۔ دوستو، بھائیو، جیڑھا بندہ اذان دا جواب ݙیندے تے اوں بندے کیتے ہر دنیا دے اندر جتنا وی جاندار چیز ہے، فرشتے تھی ڳئے، اے اوں بندے کیتے دعائے مغفرت کریندن۔ اتنا لکھیا ڳئے جو جیڑھا بندہ اذان دا جواب ݙیندے، اوندے بارے سمندر اور سمندر دے اندر جیڑھیاں مچھلیاں رہندن، او وی اوں بندے کیتے اے دعائے مغفرت کریندن جو اللہ سئیاں ایں بندے کوں بخش ݙے۔ دوستو، بھائیو، آپ حضرات ݙیہدے پئے وے یوٹیوب چینل شاہد ویلاگ 622، اور اڄ اساں ایں پارک دا تہاکوں دیدار کرواؤں۔ اے پارک قیصر پارک کلر والی۔ تے ہݨ ݙیکھو اتھاں کے بہترین اور خوبصورت مناظر، درخت، اور اے درخت کھڑے، اے مہندی دا درخت ہے، مہندی وغیرہ۔ اے درخت مہندی دا درخت ہے، اور ایندے علاوہ ڈھیر سارے درخت ہن جیڑھے جو ساکوں انہیں دی سمجھ نہیں آندی۔ ڈھیر لوک وی اتھاں کر آندن اور سیر سپاٹے وی کریندن، اتھاں کر سہی وی کڈھدن۔ تے ݙاݙا وی آیا ودے خرید گھنݨ۔ تے اللہ تبارک و تعالیٰ تہاݙے رزق وچ برکتاں عطا فرماوے۔ آمین۔ اے گھنو۔ ݙاݙا خرید گھنݨ آیا ودے۔ اے پارک دے اندر ہݨ ݙیکھو ہر بندہ غریب ہے، مہنگائی دی حالت دے، مہنگائی دے حوالے دے نال اے درخت جیڑھا کھڑے، ایکوں ݙیکھو ایندی کٹنگ۔ اے اللہ تعالیٰ کتنا کریم ہے جو کئی درختیں کوں پیدا کیتس اور ایندی جیڑھی کٹنگ ہے، اے تے خود آپ انسان کریندن۔ تے اے درخت وی ݙیکھو کتنا خوبصورت درخت، پھل وی چاتی کھڑے۔ اور ٻیا ہک درخت تہاکوں ݙکھیندوں، اوں درخت دا میکوں وی پتہ کائنی جو کیڑھا درخت ہے، پھل وی چاتی کھڑے او درخت۔ تے پھل ہے حالی کچا، تے پتہ نہیں او کوئی فروٹ ہے، پتہ نہیں او کیڑھی چیز ہے، کیڑھی شے ہے۔ اے درخت ݙیہدے پئے وے، اے درخت پھل وی چاتی کھڑے، اے پھل ہے۔ تے ایندا میکوں وی پتہ کائنی اے کیڑھا درخت ہے تے کیا ہے۔ خوبصورت مناظر ہے ایں پارک دا، ڈھیر لوگ اتھائیں کے رہندن اور اتھائیں ریسٹ we کریندن اپݨے حال حویلے، جیویں انہیں کوں ٹائم ملدے او ایں پارک دے اندر چلے آندن۔ تہاکوں ٻیا درخت ݙکھاؤں، ایندے جیڑھے پتر ہن خود سفید ہن، یعنی کہ چٹے ہن۔ اے درخت ہے۔ ایں درخت دے جیڑھے پتر ہن، پتے ہن، اے سفید ہن خود۔ چٹے درخت اے پتر ہن۔ تے ہݨ اساں اڳوں تے ڄلوں، تہاکوں اڳوں تے جیڑھا مناظر ہے پارک دا، او ݙکھاؤں۔ تہاکوں ٻالیں دے جیڑھے اتھاں کر کھݙوݨے ہن، او وی ݙکھیندوں۔ دوستو، بھائیو، اساں ڄلدے پیوں ہݨ جتھاں کر ٻالیں دے کھݙوݨے ہن، پنگوڑے ہن، یعنی کہ او اساں آپ حضرات کوں ݙکھاؤں۔ اے بور دا نظام وی چلیا پئے، اے بݨیا پئے اتھائیں کر، او وی تہاکوں ݙکھیندوں۔ تے اے ٻالیں دے کھیݙݨ دا نظام ہے، اتھاں کر ٻال کھیݙدے وی ہن اور اے پینگھ دے اتے جھوٹدے وی ہن۔ اے پارک دا نظام ہے۔ اے اتھوں کر ٻال چڑھ تے ویندن، او اتھاں کر، اور اتھوں کر تلے گسکدن۔ اے یعنی کہ ٻال اتھوں کر تلے گسکدن، اندے اتھیں کر۔ اے کئی کئی نظام بݨے پن۔ اے ہے پنگوڑا، اے یعنی کہ ٻالیں کوں اتھاں کر جھوٹے ݙیندن۔ ہک بندہ پچھوں کھڑ ویندے، ٻیا اتے چڑھ ٻاہندے، او انہیں کوں لوݙے ݙیندن، جھوٹے ݙیندن، یعنی کہ تے اے وی نظام ایویں ہے۔ ٻہوں سارے لوگ آئے وی ٻیٹھن اتھاں کر سیر سپاٹے کرݨ۔ بہترین خوبصورت نظارہ ہے۔ اے وی درخت ہے، اے ہک قسم دا، لیکن اساں دیہاتی ماحول دے اندر رہندے ہیں، انہیں دا ساکوں جیڑھا ہے پتہ کائنی۔ ایں درخت دے کنڈے وی ہن، اے درخت دے کنڈے وی ہن۔ اے سیٹ وی بݨی پئی ہے اتھاں کر، اور اتھاں کر لوگ سہی وی کڈھدن۔ تے اے درخت جیڑھا ہے عجیب و غریب درخت ہے۔ اے اتھاں کر ݙیکھو، پھل ہی چاتی کھڑے، ماکھی وی اتھاں کر آئی ودی ہے، شہد ماکھی او وی آئی ودی ہے۔ اور اتھاں کر تتلیاں وی آئیاں ودین، اپݨا ایویں آکھو خوراک ڳولݨ ایں درخت توں۔ پھل شل چاتی کھڑے درخت ہیں وجہ توں۔ تے کھجاں تساں ݙیہدے پئے وے، کھجاں سامݨے ہن۔ اے انہیں کوں آہدن ناریل۔ اے کھجی جیڑھی ہے ناریل دی کھجی ہے۔ تے اے وی ہے، اے کھجی ہے۔ کئی قسمی کھجاں اتھاں کر۔ تہاکوں بور ݙکھاؤں، بور دی جیڑھی لمبائی ہے، بور دا جیڑھا پکھا ہے، او تلے لاتھے تقریباً 20، 25 فٹ تلے ہے۔ ہݨ تہاکوں نظردا پیا ہوسی، اے بور دا تلے پکھا لاتھے تے اتے اے بیلڈی لڳا لاتھے تے اے نظام ہے بور دا۔ تے یکی پارک ہے۔ آپ حضرات کوں اگر ایں پارک اچ آوݨا ہووے، انشاءاللہ تساں ساݙے نال حال حویلے کریسو، انشاءاللہ آپ حضرات کوں اساں پارک ݙکھیسوں وی سہی اور نظارہ وی کرویسوں۔ تے انشاءاللہ آپ حضرات اساں غریبیں دے نال ہوسو، انشاءاللہ آپ دی ہمدردی وی لازمی تھیسی۔ اور بہت ہی خوبصورت نظارہ ہے ایں پارک دا۔ اے قیصر پارک کلر والی، اتھائیں کر اڄ اساں آئے ودوں تہاکوں وزٹ کرواوݨ، تہاکوں پارک دا دیدار کرواوݨ، تہاکوں پارک ݙکھاوݨ۔ تے بہترین اور خوبصورت نظارہ ہے۔ ٻہوں سارے لوک اتھائیں کر آندے وی ہن، جیڑھے ویلے ٹائم مل ونڄے، اپݨے ڈیوٹی توں، اپݨے نوکریاں توں ول تے اتھائیں کر آندن، ریسٹ کریندن، حال حویلے ونڈیندن۔ اگر آپ حضرات وی آؤ تاں انشاءاللہ ساݙے نال رابطہ کرائے، اساں آپ حضرات دے نال ہیسے۔ اور انشاءاللہ آپ حضرات کوں اے جیڑھا رستہ ہے انشاءاللہ لازمی ݙسیسوں، ݙکھیسوں اور بہترین پروٹوکول نال آپ حضرات اتھاں کر ٻہسو، وزٹ وی کریسو اتھیں کر۔ تے خوبصورت بہترین نظارہ ہے اے پارک دا۔ اتے کر ہک بند وی ہے، اتھاں میں ڳیا کائنی، لہذا آپ ݙیہدے پئے وے ویڈیو دے اندر، اور تساں اوسو پوری پارک جیڑھی ہے پھر ویسو۔ اور اے ہݨ کھجی جیڑھی ہے، اے نظر آ ڳئی ہے، کھجی کوں ݙیکھو چنڳی طرح، ناریل دی کھجی ہے۔ ٻہوں ہی خوبصورت نظارہ ہے ایں پارک دا۔ تے ݙیکھو خوبصورت بہترین پارک۔ انشاءاللہ دوستو اساں کٹھے ہوں۔ تے آپ حضرات کوں گزارش التماس ہے کہ ساݙا جیڑھا یوٹیوب چینل شاہد ولاگ 622 ہے، ایں چینل کوں سبسکرائب وی کریسو، اپݨی آل نوٹیفیکیشن وی آن رکھسو، تاکہ روزانہ دی جیڑھی ساݙی ویڈیو ہے او آپ حضرات تک آسانی دے نال پہنچ ونڄے۔ انشاءاللہ، انشاءاللہ اللہ تبارک و تعالیٰ تہاکوں اور ساکوں ہک ݙوجھے دی ہمدردی کرݨ دی توفیق عطا فرماوے۔ آمین، آمین، ثم آمین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔